شرپمندیں چاروک ءُ گوشداروکاں دروت ءُ درابات۔ ہر کجا ءُ ہر ہند ءَ نشتگ ات، وش ءُ درابات ات۔ مرچی مئے مہمان انت بلوچی ءُ اردو زبان ءِ نامداریں شاعر وحید نور۔ وحید نور نہ ایوکا یک شاعرے، آ یک جوانیں وکیلے ہم است انت۔ ایشی ابید آ یک چاگردی راہشونے ہم، آرٹس کونسل آف کراچی ءِ سینئریں باسکے۔ وحید نور ءِ شاعری ءِ اولی کتاب ماں اردو زبان ءَ چاپ بوتا، سکوت بول پڑا۔ وحید نور ءَ گوں گند ءُ نند کتا گلزار گچکی ءَ۔ بیا ات ما شما ہے گند ءُ نند ءَ چاریں۔ ہمک انسان ءِ باتن ءَ دو کارست باں، یکے آئی ءِ بوتن ءَ بگر داں عملی زندگی ءَ بیا، بزاں ہما زند ءَ کہ آ دیما نامدار بی، ازم ءِ پڑ ءَ، آ ازم شاعری بہ بی، گشندہی بہ بی، آ ساز زیمر بہ بی، کہ آ لبزانک ءِ، آزمانک ءِ پڑ بہ بی یا نگد ءِ پڑ بہ بی، یا کہ ما زندگی ءِ کجام ہم تک ءِ گپ ءَ بہ کنیں کہ دومی کارست ہمودا سر کشیت ءُ آ انسان ءِ آؤکیں زندگی ءَ آئی ءِ گوما انچو پر لچیت کہ آ ہچبر چرائی ءَ جدا نہ بیت۔ یک انچیں کارستے مئے گوما مروچی نشتگ، وحید نور صاحب۔ وحید نور صاحب ءِ باتن ءَ یقیناً یکیں جان ءَ، یکیں جسم ءَ دو کارستاں۔ یکے آ وتی پیدائشی نام ءَ گوں عبدالوحید ءِ نام ءَ، اور دومی گوں وتی شاعری ازم ءُ سنچ ءُ کمال ءَ گوں وحید نور ءِ نام ءَ۔ بیائے ساری ءَ عبدالوحید ءَ شوہازیں۔ عبدالوحید کئے انت؟ وحید صاحب، ما چہ تو اے زانگ لوٹاں، مئے گوشداروک چاروک اے زانگ لوٹاں کہ عبدالوحید کدی ودی بوت، کجا ودی بوت، آئی ءِ ہاندانی پژدر چی انت، کجا علاقہ ءَ، کجا ہند ءُ دمگ ءَ آئی ءِ کماش، آئی ءِ پیرک یا ہاندان ءِ بزرگ ءُ مستریں مردماں زندمانی کتگ، کراچی ءَ چون اتک ءُ سر بوتگاں؟ یبرے مارا اے بارہ ءَ چیزے بگوش۔ منتوار گلزار صاحب، مس شمئے درست سنگتانی، بلوچی میوزک پروموٹر سوسائٹی والےانی سک باز منت ءَ گراں کہ منا اے شرپ ءَ داتا کہ مرچی منا اے خوبصورتیں ڈولداریں زیبدہیں ماحول ءِ توکا ما شما نشتگیں گپ تران کنگ ءَ۔ انچو کہ تو سوالے کو، منی ودی بوگ ءِ جاگہ کراچی ءَ۔ کراچی گھاس منڈی جو وقتاں لیاری ءِ حصہ بوتا، لیکن مرچی باندا اگر صدر ٹاؤن ءِ توکا پیداک ءَ، لیکن آئی ءِ تاریخی حیثیت انگت تک لیاری ءِ۔ منی جنوری 20 ءَ ودی بوتگاں، پیدا بوتگاں ما گھاس منڈی ءَ۔ منی والد صاحب، منی جو پت بوتا، وتی پت ءِ گما، منی کہ منی پیرک ایشک چہ گڈان ءَ 80 سال پیسرا وتی شش چکانی گوما اتکا کراچی ءَ ملیر ءَ۔ سئے بچک بیتگاں، سئے جنک بیتگاں منی پیرک ءِ۔ مستریں بچک دوشنبے، ابراہیم، نور محمد، منی دو، منی پت ءِ گوار، سئے گوار بیتگاں، عیدان، فاطمہ اور گنجاتون۔ اے ششیں چکانی گوما منی پیرک ایشرک اتکا ملیر ءَ۔ اے مرد ما شمارا گوشگیں 80 سال پیسرے گپے۔ ملیر ءَ منی چیا کہ منی پت پیرکانی شروع چہ کار بیتا، کھیتی باڑی کنگ، کسان بوتگاں۔ ملیر ءَ اتکگاں، منی پتا، منی پیرک ءَ ہمدا کھیتی باڑی کتا۔ اے کھیتی باڑی ءَ چہ رند پدا وتی کمو کمو جاگہے زرتا۔ آ ٹائم ءَ سجہیں ملیر ءِ کھیتی باڑی ءَ جوستیں کوجا بوتگاں ملیر ءَ۔ آغا خانی بوتگاں یا کوجا بوتگاں، زیادہ تر کوجا بوتگاں۔ کوجانی جاگہ انگا ملیر ءَ سک باز انت۔ منی پت ءَ پدا شروع ہمانی گوما ہور کار کتا، آئی ءَ رند منی پت ءَ وت زمینداری کتا، جاگہ زرتا۔ اور مرچی باندا اگر تو بچارے، ما اگر گپ ءَ بجناں بھی 80 ءِ 90 تک، سان سن 92 تک مئے مزنیں ڈگار، مئے جاگہ درو ملیر ءَ آں۔ مرچی تک منی مزنیں خاندان، منی راج ملیر ءَ نشتہ، 4000 خاندان ءِ منی مردم ملیر ءَ، کورنگی ءَ، شرافی گوٹ ءَ نشتگاں۔ دومی نیمگ ءَ اگر تو گوشے منی مات ءِ، منی مات جو استے بنداتی تعلق تو ایران ءَ چہ مئے مات ءِ۔ منی مات ءِ پت، منی پیرک عبدالحکیم حقو بلوچی ءِ اور فارسی ءِ یک مزن نامیں اور معتبریں شاعرے بوتگ۔ انگا تک مردم آئی ءِ حوالے ءَ دیاں کہ آئی ہما مردم بوتگاں، اے ہما شاعر ادیب بوتگاں جو اشاناں ابتدائے بلوچی اور فارسی، بلوچانی توکا جو بلوچی شعر گوشتگاں۔ منی پیرک ایرانی قونصلیٹ ءَ کارا بوتا، مات ءِ پت عبدالحکیم حقو صاحب ایرانی قونصلیٹ ءَ کارا بوتا، منی مات ءِ ودی بوئگ ءِ جاگہ بھی ایرانی قونصلیٹ ءِ کوارٹر بوتگاں۔ من نزاناں یعنی قسمت چون وڑا منی مات و پت ءِ دوئیں خاندان ہور بوتگاں۔ منی پت ءِ جاگہ پدا اتکا گاس منڈی ءَ، منی پت ءَ یک مزنیں جاگہے پچ کتا گاس منڈی ءَ، ہمے گاس منڈی کہ ما گوشیں دنیا گوشی، اے ہمے جاگہ بیتا کہ ملیر ءَ مئے ڈگاراں چہ کاہ اتکا ادا، اے پوریں کراچی ءِ توکا شنگ کتا اشاناں کاہ۔ فوجیانی ہپس بوتگاں، ہر بوتگاں، دگہ جانور بوتگاں، اشاناں کار دا سپلائی کتگ انت، اے جاگہ ءِ نام ہمے واسطہ گاس منڈی انت۔ منتوار وحید صاحب۔ وحید صاحب، تو یقیناً گاس منڈی ءَ کہ تئی بوتن بوتا، تو ہمیدا زندمانی کتا، تو ہمے ہند و حبیلاں لیب و گوازی کتا، تئی اسکول، تئی دربرگ ءِ جاگہ، اے ہمے کسے ٹک بوتا۔ یقیناً لیاری ءِ یک مزنیں اثرے تئی زندمانی ءِ سرا بوتا۔ بلے ما نوں کائیں تئی وانگ و زانگ ءِ نیمگا۔ تو وتی کسے وانگ ءِ وہدے کہ پڑا کہ ایر کپتے، ما گپ کنگا ہنو وکالت ءِ۔ تو بحیثیت یک جوانیں وکیل، یک ایکٹیوسٹ، ہیومن رائٹس ایکٹیوسٹ ہم تو ہستے، تو جوانیں وکیلے ہم ہستے۔ تو وکالت ءِ پڑ گچین چون کو؟ تو تئی سلیکشن چون بو؟ ای فیلڈ ءَ تو ہتکے پرچا؟ تئی توجہ ای نیمگا چون بو؟ ای بارہ مارا بگوش۔ آئی ءَ چہ رند پدا مارا ہمیدا وتی لبزانکی سر و پر و لبزانکی پڑا آہگ و گامانا ایر کنگ و ادا رہ کپگ ءِ بارہ ءَ بگو۔ اے دو سوال ہم یک جاگہ چتو کنگا نے۔ ضرور۔ اچھا گلزار صاحب، انچو کہ من ساری ءَ دیما گپ جا، منی والد صاحب یک زمیندارے بوتا۔ کیس، معاملہ، دگہ وڑ جنجال سک باز بوتگاں۔ منی عمر بوتا 3.5 سال کہ منی والد صاحب وفات کتا۔ مطلب اگر تو بگوشے، منا وتی والد صاحب چہرہ ہم یاد نہ کا کہ مئے کدی فوٹو تک نیست۔ مئے گورا کوئی عکس آئی انگت تک نیست۔ یک کوہنیں عکسے کہ وہدا من کہ شپ حجا شتگا منی مات و پت، یک پاسپورٹے بوتا، آئی توکا یک کوہنیں زر چکے فوٹو ہستے، آ بھی سک باز واضح نہ۔ گڑا منی والد صاحب ءِ باز خواہش بوتگ کہ آئی ءَ کوئی چکے انچیں بہ بی جو وکالت بکن۔ منی والد صاحب چو باز وانندہ نہ بوتا۔ آئی ءَ گوشتا کہ منی یک چکے بہ بی، واحد یا وکالت بکن اور وتی زمین جائیداد اور معاملاتانی جیڑہ بکن۔ اے گپ منی مات ءَ مدام گوشتا۔ منی مستریں برات ءَ چو سک باز تعلیم زرت نہ کو، حالات واقعات انچو بوتگاں والد صاحب ءِ وفات ءِ رند۔ کیس معاملات ءِ توکا اڑت پست، آئی ءِ تعلیمی مسئلہ کموکے خراب بوت۔ گڑا والد، منی مات ءَ گو کہ بھئی ترا جو استیں وکالت کنگی کہ بہتری آئی شتا، ما وت بھی لوٹاں کہ مئے لوگ ءَ یک انچیں مردمے بہ بی جو اے جنجالاں بزاں۔ ہمے واسطہ ما وکالت ءِ شعبہ انتخاب کو۔ وکالت ءَ کہ ما شتیں، وکالت یک انچیں علمے، یک انچیں ایجوکیشنے کہ آ ترا سرپدی داں کہ تئی حقوق چی آں، تئی رائٹس چی آں۔ اور ما شروع ءَ چی بنیادی طور پر تو زانے بلوچ تو انچو ہم مزاحمتی مردم آں، وتی حق ءِ خاطرا، وتی وسائل ءِ واسطہ، وتی حق ءِ واسطہ ہر سطح تک شت کناں۔ ہمے چیزانی واسطہ ما پدا بی ایس او بوتگیں، ایکٹیوسٹ بوتگیں۔ مئے سنگت بوتا اکرم بلوچ، اکرم بلوچ ءَ گوں کہور خان ءِ شاگردانی توکا بوتا۔ اے جرنلسٹ اکرم۔ ہاں، جرنلسٹ اکرم بلوچ بوتا۔ اکرم منی سکے کسانی ءِ کوہنیں سنگت بوتا۔ اکرم کہ کہور خان ءِ نزیک ءَ بوتا، آئی ءَ گوما ہر جاگہ کہ اے گوٹ، آ گوٹ، لیاری، ملیر، شرابی، کورنگی، پٹیل پاڑہ، گولیمار، ما گڑا پشتا پشتا اکرم ءِ گون بوتگیں۔ گڑا اے کموکے جو سیاسی شعور، سماجی شعور، اے درو بی ایس او ءِ دین بوتا۔ اے ہما وقت ءَ بوتگا۔ گلیں چاروکاں، ما مرچی بلوچی و اردو زبان ءِ نامداریں شاعر، وکیل، ایکٹیوسٹ، مئے دوست براہندگ وحید نور صاحب ءَ گوں ہم نیادیں۔ بیائے دیمترا وحید صاحب ءَ یک دگہ جستے کننے، آئی بارہ ءَ زانگ ءِ جہدے کننے، وحید شناسی ءِ یک کوششے کننے۔ مئے جہد ءِ مطلب، مقصد، مول و مراد ہم ہمیش انت کہ مئے ہما شاعر، ادیب، دانشور، لبزانت کہ آ بلوچی ءَ چہ ابید ایدگہ زباناں تب آزمائی کنگاناں، آہانی زند و آہانی ازم ءِ بارہ ءَ مئے راج بزانت و آہانا سرپدی برسی۔ وحید صاحب، ادبی تئی تچ و تاگانی نیمگ ءَ، ہزمتانی نیمگ ءَ، سنچ ءِ نیمگ ءَ، تئی کسیں اے نیمگ ءَ توجہ ءِ بارہ ءَ ما چہ تو جست کنگ لوٹاں کہ تو ادا چون اتکے و درمیان ءَ تو یک پیریڈے ءَ ضرور گمنام ہم بوتگے، بوت کت کن نہ بوتگے، بلے مئے چماں اندر بوتگے۔ ما ترا ایکسپلور کتا، منی وتی ہیال ءَ آر سی ڈی سی ءِ ہما کہ کتاب میڑہ بوتگاں، آ اودا تو ایکسپلور بوتگے، کریڈٹ گوز ٹو RCDC، ما ایشی ایکنالج کنیں۔ بلے اے چو کموکے گمنامی ءِ پیریڈ ایں، آیا تو وتی وانگ او لبزانکی پڑ ءَ گاماناں ایر کنگ ءِ درمیان ءَ یک گیپے ہست، یا تو ہمے وانگ ءِ نیام ءَ کہ تو وکالت وانگ ءَ ئے، تو ہمدا شاعری ہم بندات کتا؟ ای بارہ ءَ مارا بگوش۔ گلزار صاحب، چوشیں کہ ادب تو انچو کہ من ترا ساری ءَ بھی گپ جا کہ منی پیرک عبدالحکیم حقگو یک شاعرے بوتا۔ ادب مئے خاندان ءِ توکا شروع ءَ چہ بوتا۔ منی درستیں برات گوارانی لوگا یک فارسی معلمے اتکا بوتا، گلستان بوستان ونتا۔ ما اے قاعدہ ماعدہ ما نہ ونتگا، نہ من جنت کی کنجی وغیرہ۔ اے درستا منی ما ونتا، منی چاریں برات گواراں نہ ونتا۔ منی ٹیما آ مولوی صاحب وفات کو۔ من واحد مردم بیتگاں لوگے۔ جبکہ شعر و ادب ءِ نیمگا روگی منا بوتا، باید گلستان بوستان ہم بونتیں، لیکن منا ہما جنت کی کنجی اور القاعدہ وانگ بوتا۔ اے مئے ماحول لوگا شروع چہ ادبی بوتا۔ منی گوار شاعری ءِ باز شوقین بوتگاں۔ منی مات سک باز شوقین بوتا بلوچی شعرانی، بلوچی سوتانی۔ منی مات ءَ ریڈیو لگائیتا بوتا، مئے لوگ شروع چہ ریڈیو بوتا۔ کسانی ءَ چہ ٹیلی ویژن منی لوگا بوتا، ریڈیو مئے لوگا بوتا۔ ما بس خوشحالیں گھرانے بوتا۔ ہر قسم ءِ مطلب مارا تکلیف کوئی بھی نہ بوتا، ہر سہولت مارا حاصل بوتا۔ پدا ما کہ لا کالج ءَ شتیں، لا کالج ءَ منی ایکٹیویٹیز ادبی حوالے ءَ تو بگوشے یا دگہ حوالے ءَ چے، ما اودا تھیٹر پرفارمنس کتا، ما ڈرامہ کتا، لا کالج ءِ توکا مشاعرہ بیتگا، ما اودا مشاعرہ ہوں کتا۔ ما گلوکارے نہ آں، لیکن ما اودا بلوچی گانے ہر وھدے آنا ضرورت بوتا، چاکہ اے صوبہ، آ صوبہ، اے زبان، گڑا بلوچ من بوتگاں۔ منا بلوچی گانا ہوں پرمائینتا لا کالج والے آنا۔ گڑا اے لا کالج ءَ ہما ٹائم کہ ما وانگ ءَ بوتگیں، ایس ایم لا کالج ءَ، آئی ءِ ماحول سک باز جوانیں ماحولے بوتا۔ آیانا نہ صرف تعلیم بلے دگہ ایکٹیویٹی بھی سک باز بوتگاں۔ ما اے کریڈٹ ءَ لا کالج، ایس ایم لا کالج والے آں دیاں کہ منا باز شریں مردم اودا ملے، منا شریں سنگت ملے، ادبی حوالے ءَ، زانت ءِ حوالے ءَ۔ اے منا جو استیں شوق پتہ، منی سنگت، منی ماحول بھی انچیں بیتا، درو زیادہ تر شاعر ادیب بوتگاں۔ ما درو زاہد راجپر منی کرا ڈیلی اتکا بوتا، سندھی ایک باز شریں شاعرے بوتا۔ منی کرا دگہ درو سنگت اتکا بوتگاں، آیانا شعر نبشتہ کتا۔ تو شاعری شروع سے بیتا منی اندر ءَ، لیکن من باقاعدہ پین نہ کتا، نہ لکھتا ڈائریانی توکا۔ سنگتاں کہ منا شعرے وتی گوش دارینتا، مشتا یار، اگر اے وڑا چے اے وڑ بہ بی شرتر نہیں۔ ما یعنی اصلاح کتا، بلے من وت شعر نہ گوشتا۔ نی یک لمبئی قصہ ایشی، ما یک روچے نشتگ اتیں سنگتانی گوما، مارا یک سنگتے ءَ بکر کارے کتا، جوزف نام کرسچنے بوتا۔ جوزف سک وش توار، گٹے سک وش، سکی شرکنی گٹے۔ تو جوزف ءَ دو لین بدے تر ہما ٹائم آئی ءَ تو کمپوز کن، آئی ءَ دو نظر ترتیب کا دنتے۔ جوزف منا گوشی، یار منی دل مرچی گوشگیں کوئی گانے بہ بنائینا۔ تو منا گانے لکھ کے دات کنے۔ اے اولی رند بوتا منی کہ میں یک چیزے، یک گیتے ما لکھے، گانے ما لکھے، اور جوزف آئی ءِ دھن کہ بنائینت، منی وتی دل ءَ سک وش لگے۔ من دی یار اے سک وش بنتا۔ آئی ءَ چہ رند منی توکا دگہ مطلب سنگتاں بھی دوئی سوت کہ گوش داشت، درستاں تعریف کو کہ یار اے سک وش، انچو لگی کہ مزنیں شاعری انڈیا ءَ لکھتا کوئی، یہ ہندی لفظ زیادہ ہے تاں یہ توکا۔ ہندی اسٹائل، کمو ٹریڈیشنل اسٹائل گیتا۔ اے گیتا چے اور جوزف ءِ کمپوزیشن چے منا باز سک باز ہمت ملے۔ گڑا آئی ءَ رند من باقاعدہ کموکے کموکے شعر و شاعری شروع کو اور آ مردمان ہم پیش داشت، مردمان دوست داشت، حوصلہ افزائی کو۔ مرچی باندا ہمیشہ من تو نشتگے۔ Thank you وحید صاحب۔